السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نشوفو une leçon de lexique sous le titre l'utilisation du dictionnaire. L'objectif de cette leçon, savoir utiliser un dictionnaire, trouver le sens d'un mot dans le dictionnaire. Donc, cette leçon راه في mes apprentissages en français ديال la 6e année. Ce que je sais. Quel est le titre de ce livre? Le livre اللي عندنا هنا. Donc le titre ديالو هو un dictionnaire ou bien mon dictionnaire. La deuxième question. Où peut-on trouver ce livre? Où peut-on trouver ce livre? فين ممكن نلقاو هاد le livre. Donc soit في la bibliothèque خزانة ولا la librairie المكتبة. À quoi sert-il? ليش تيصلح لينا هاد لو ليفر؟ Donc هاد لو ليفر ou bien il sert à donner les sens des mots, expliquer les mots. Ça veut dire فاش كنحتاجوه باش نلقاو لو سونس ديال واحد لو مو اللي حنا ما عارفينش ولا تنلقاو فيه لا ديفينيسيون التعريف ديالو. سورتو لي مو ديفيسيل تيجيونا شويه صعاب ما تنعرفهمش نمشيو نقلبوا عليهم في لو ديكسيونير. Troisième question. La quatrième question. Comment les mots y sont-ils rangés? Donc, كيف كيكونوا فيه les mots كيفاش كيكونوا rangés ولا classés? Ils sont rangés dans l'ordre alphabétique. يعني كيكونوا مرتبين par ordre alphabétique par l'alphabet. إلا عقلتوا راه ديجا هادشي شرحته لكم في la première vidéo. Donc يعني كنلقاو les mots مرتبين فيه par A B C D ainsi de suite. Je manipule et je réfléchis. Par quoi commencent tous les mots dans cette double page de dictionnaire? Ça veut dire باش كيبدا هاد les mots في هاد les deux pages de dictionnaire. Donc كما تلاحظوا هادو ce sont des deux pages de dictionnaire. Ils commencent tous par la même lettre. هي la lettre M. Donc كيف كتلاحظوا هنا عندنا marquant كاملين هاد لي مو اللي هنا بزين بلا lettre M. La deuxième question. Selon quel ordre sont classés les mots dans ce dictionnaire? Alors, selon quel ordre? Selon l'ordre alphabétique. Selon l'ordre alphabétique. 3. Quelle lettre faut-il regarder pour trouver le mot mardi? Donc, باش نلقاو le mot mardi في le dictionnaire, شنو هي la lettre اللي خصنا نشوفو؟ C'est la lettre M. لحقاش بادي هاد لو مو بادي ب M. Donc خصنا نمشيو نقلبو في la lettre M. 4. À quoi sert le mot marquant placé en... Comme vous voyez, il y a le mot marquant. Donc, هاد le mot ou هاد le mot اللي هنا هادو normalement كنسميوهم des mots repères. Ou là, un mot repère et un autre mot repère. هاد les mots repères كنلقاوهم ديما في les pages ديال les dictionnaires. Normalement شي يديروا لنا هما facilite la recherche. Facilite la recherche. يعني تيسهلوا علينا البحث ديال لي مو. يعني باغ اكزومبل انا بغيت نبحث على واحد لو مو ما غاديش نبقى نمشي نقلب كلمه وصفحه نو ديريكتومون انا تنقلب في لو ديكسيونير وانا تنشوف غير هاد لو مو روبير غير من هذا من خلال هاد لي مو روبير كنقدر نعرف شنو هما لي مو اللي مكلاسين في هذيك لا باج. دونك بالي هذاك في لاباج ما بينش مزيان. الوغ هنا جبت لكم هنا لو ديكسيونير غادي نحاول نشرح لكم مزيان كيفاش نبحثوا بهذاك لو مو روبير. دونك كيف كتلاحظوا معايا نتمنى يكون باين لكم. دونك هاد لاباج هادي شفتوها سوبوزون انا بغيت لو مو كيف كتلاحظوا هنا انا واقفه عند لي مو كي كومونس بار سي اللي كيبداو بلا لتر سي. دونك انا بغيت كادر بغيت لو مو كادر ياك. دابا غنمشي ها لا لتر سي ماشي. دونك كيف كتلاحظوا لا لتر سي هنا فين بدات
الوغ كادر كيفاش كتكتب CAD، يعني غنمشي للفوق بلا ما نبقى نقلب هنايا مو باغ مو باغ مو، لا غنمشي لهادي CAC. دونك سيغمون ما غتكونش هنا لحقاش انا الكلمه ديالي فيها CAD. جو تورن لا باج، غنمشي لهادي. الوغ ريغاردي ici. دونك vous avez CAC. encore هنا ما غاديش تكون، غادي نمشي لاكوتي هنا CAF. بون هنا عندنا AF، وكيف كنعرفوا دي فين كتجي؟ دي كتجي قبل من اف، دونك سيغمون غنلقى لو مو ديالي في هاد لاباج. نجيو نقلبو. on va chercher ici. alors regardez le premier mot cadastre, non. cadavre, non. alors je cherche le voilà. cadre شفتو؟ يعني بلا ما نبقى نقلب بزاف كنمشي غير لهاد لو موغوبير. هادشي فاش كنحتاجو هاد لي موغوبير وفاش كيصلحوا لينا صافي. بيان اوتر شوز بغيت نوريه لكم هنا. الوغ شوفوا معايا هاد لو مو كادر نيت، نتمنى يكون باين لكم. كادر نو ماسكولين، دونك ردوا البال هاد النو ماسكولين هي الحاجه الاولى اللي كنلقاو في هذا في لا ديفينيسيون ولا في لو سونس دون ان ديكسيونير، يعني لا كلاس غراماتيكال. هادشي راه ديجا شرحته لكم في واحد لا فيديو قبل. دونك ابري لو مو شيرشي كنلقاو نو ماسكولين، يعني لا ناتور ديالو. هاد كادر شنو كتعني؟ راه نو ماسكولين. لا ناتور هو لو نو وماسكولين هو لو جونغ. شنو لو جونغ؟ يعني واش ماسكولين او بيان فيمينين. ابري عندنا واحد نيميرو هنا صغير لا شفتوه؟ هذا كاين لنا بان هاد كادر عندها بزاف ديال لي سونس، يعني بزاف ديال المعاني. لو بروميير سونس ديالها هو هذا اش كتعني؟ ان اوبجي bien objet dans lequel on glisse un poster, une photo, un tableau ou un miroir pour décorer le bord. حتى لو بور هنا هادي كامله راه سونس، يعني المعنى ديال هاد كادر. دونك ها هي اون ايماج اللي كتشرح لينا هاد الشيء. كادر هو داك فاش تنديرو اون فوتو اللي ندير فيه تصاور، هذا ان كادر ها هو صافي. من بعد هاد الشيء اللي قريت دابا صافي دير لو سونس. عندنا واحد la phrase. Regardez. Hugo a mis une photo de sa petite amie dans un joli cadre en forme de cœur. هادي اللي قريت c'est une phrase exemple. يعني في لو ديكسيونير تيعطيونا المعنى وتيعطيونا واحد لا phrase exemple باش نفهمو مزيان اش تيعني لنا هذاك لو مو. passons ici. عندنا دو، يعني لو دوزيام سونس ديال cadre ce qui délimite une fonction, un domaine, un sujet, etc. صافي. وهانتوما غتشوفوا هنايا 3 باش ما نطولش بزاف الفيديو. ها هو لو 3 سونس، ها لو 4 ها لو 5. يعني هاد لو مو هذا عنده 5 سونس. Alors passons maintenant à je retiens ou bien la règle. Donc ce qu'on peut retenir c'est que d'abord هاد la règle خصنا on va compléter يعني نكملوها بواحد لي مو اللي ديجا عندنا هنا. genre exemple ordre alphabétique sens définition nature. alors je vais là avec vous. dans un dictionnaire les mots sont rangés par ordre alphabétique. يعني في le dictionnaire les mots تيكونوا مكلاسين ولا مرتبين par ordre alphabétique. وديجا قلت لكم ordre alphabétique يعني A B C D ainsi de suite. On effectue la recherche du mot dont on veut connaître le sens en fonction de la première lettre, puis la deuxième lettre, puis la troisième lettre, et ainsi de suite. يعني ملي تنبغيو نقلبوا على لو سونس ديال واحد لو مو dans un dictionnaire، المعنى ديال واحد لو مو في لو ديكسيونير، كنمشي نشوف لا بروميير لتر ديالها، من بعد تنشوف لا دوزيام، من بعد لا troisième, ainsi de suite. Chaque mot est suivi de sa nature, son genre, d'une définition. Donc كل مو راه ديجا شرحت لكم من دابا شويه بانها كتكون متبوعه بلا ناتور بالطبيعه ديالها، لو جونغ يعني واش ماسكولين ولا فيمينين، و دون ديفينيسيون يعني التعريف ديالها ولا لو سونس ديالها. اي دان اكزامبل. شنو هاد ليكزامبل؟ ليكزامبل هو اللي شرحت لكم قبيله، كتكون واحد لا فراس كتبين لينا اي باش نفهموا مزيان هذاك المعنى. Et d'autres renseignements complémentaires, la nature et le genre peuvent être donnés sous forme d'abréviation.
بلاتي نشرح لكم هذه. هاد دوطخ رونسينيومون ça veut dire par exemple تيكون عندنا واحد l'adjectif. هذاك l'adjectif نقدروا نلقاو في لو ديكسيونير ان سينونيم لهذاك l'adjectif et aussi un contraire ou bien un antonyme. يعني كنلقاو المرادف ديالو والضد ديالو. هادشي كامل نقدروا نلقاوه باردون في هذاك التعريف ديال هذاك لو مون. alors ici verbe v oui وهذه لابغيفياسيون. شنو هي لابغيفياسيون؟ هي تنكتبوا الكلمه باختصار. في الديكسيونير ما يمكنش يكتبوا لينا الكلمه كامله، يكتبوا لنا ان ادفيرب. دونك كتلقاو يا اما بور لو فيرب كتلقاو في، غتلقاو غير في كتعني لنا فيرب، وهنا ادج كتعني لنا ادجيكتيف، هنا ان بوين ام يعني كنون ماسكولين، ادف كتعني لنا ادفيرب. Le mot repère en haut de la page de gauche indique le premier mot de cette page, alors que le mot repère de la page de droite indique le dernier mot de cette page. Ça veut dire هادوك les mots repères اللي قلت لكم قبيله facilite la recherche. donc هنا هادي كتعني لينا اول كلمه غنبداو بها، وهادي كتعني لنا اخر كلمه غنشوفو في هاد لا باج. Je m'entraîne. Transforme les mots en couleurs pour pouvoir les trouver dans le dictionnaire. Alors, normalement, maintenant, les mots en couleurs, le père, un riche, a débuté la mosquée. إلا بغينا نقلبو عليهم في لو ديكسيونير ما غاديش نلقاوهم بحال هكا. دونك غادي نلقاوهم بحال باغ اكزومبل هنا لو بير. الا بغينا نقلبو في لو ديكسيونير ما غاديش نديرو اكومباني دو ديتيرمينو هاد لو، لا خصنا نحيدو هاد لو ونقلبو غير لا بير. هنا ان ريش غنحيدو ان نقلبو على ريش. هنا ا ديبوتي، نورمالمون هاد ا ديبوتي سي ان فيرب، و لي فيرب في لو ديكسيونير كنلقاوهم هذا لانفينيتيف يعني ما مصرفينش. الوغ هاد ديبوتي غنلقاوها هكا débuter avec ER parce que c'est un verbe de premier groupe. Ça y est, et le verbe de premier groupe se termine avec ER. Donc غنمشيو نقلبو بحال هكا. Ici la mosquée غنلقاوها بحال هكا mosquée. Alors passons à la deuxième question. Parmi ces mots, lesquels sont placés avant château dans les dictionnaires? Chaton, châtain, chatte, chaudement, chasseur, chaudière, chasse. Alors, اللي غيكونوا قبل من هاد شاتو هما شاس، شاسور، شاتان. علاش؟ لحقاش نورمالمون كيف كتلاحظوا هنا عندنا شات، شاتو، عندنا تي او ا يو، هادو كاملين بادين بشا بشاشا. دونك حنا غنمشيو لهداك لا كاتريام لتر اللي هي هادي فيها تي، ولكن هنا كاينه او هنا كاينه او. دونك هادي غتجي من موراها ماشي قبل منها، ما غاديش نكتبوها. هنا شاطان عندي هنا تي او وهنا تي ا، دونك قبل منها ها هي كتبناها. شات هنا عندنا تي وهنا عندنا تي او، دونك ما غاديش نكتبوها. هنا شودمون عندنا اصلا هنا تي وهنا عندنا او، كيف تنعرفوا او كتجي من مورا تي، دونك ما غاديش نكتبوها. شاسور هنا عندنا تي ولكن هنا عندنا اس، كيف كنعرفوا بان اس كتجي قبل من تي، دونك داكشي اش كتبناها ها هي. شوديير لا ميم شوز كو شودمون كتجي من مورا شاتو. شاس لا ميم شوز كو شاسور، ها هي كتجي قبل من هذا من شاتو. دونك لي مو qui sont placés avant le mot château huma chasse, chasseur, châtain. Passons à la troisième question. Mets le mot musée à sa place dans le dictionnaire. Donc on a museau, muselé, muselière, muséographie. Alors on a musée, غادي تجي ما بين museau et muselé. علاش؟ لحقاش هنا عندنا الا رديتو البال بعدا الكلمات كاملين تيبداو بمو ام يو اس ام يو اس او ام يو اس او ام يو اس او ام يو اس او. دونك فين غيكون عندنا الاختلاف في هذا في لا لتر اللي كتجي من مورا او.
هنا عندنا SEA وهنا SEL. ها دونك هنا عندنا E يعني كتجي قبل من L ومن مورا A، يعني بلاصة هاد ميوزي هي ما بين ميوزو et muselé هنا. Alors passons à la question 4. Range les mots suivants par ordre alphabétique. Alors, les mots monument, colline, fontaine, marbre, galerie, jardin et cour. Donc, pour dire l'exercice, je vais vous expliquer ça veut dire quoi ranger les mots par ordre alphabétique. يعني كرتبوهم على حساب l'alphabet. Donc اول حاجه s'il vous plaît غنوريها لكم قبل ما تبداو ديروا الكلاسمون، بقاو تردوا البال ديما لا بروميير لتر. باغ اكزومبل هنا عندنا سي، هنا عندنا جي، هنا عندنا جي ام اف سي ام. مزيان. ملي ما تيكونش عندنا تشابه ما بين لي لتر ساهله عندنا القضيه، تنمشيو ا بي سي دي انسي دو سويت. هنا لا ردينا البال دونك باش غنبداو هنا ما عندناش ا وما عندناش بي. عافاكم بالنسبه للوليدات اللي ما شادينش مزيان الالفابي، حاولوا ديروا في الوسخ ا بي سي دي، تكتبوا هذوك الالفابي كاملين اللي عندنا في اون فوي دو برويون في الوسخ، وهي اللي ندير الكلاسمون ديالي. دونك الا ردينا البال ما عندناش ا ما عندناش بي، دونك غنمشي للسي. ها هي السي، ولكن فيت اتونسيون عندنا كور وعندنا كولين. الوغ هنا ملي تيكون عندنا تشابه ما بين سي و سي، المهم ما بين اون لتر و اون اوتر لتر، شنو كندير؟ جو باس على دوزيام. هنا سي او، هنا سي او، ها نتوما ثاني عندنا تشابه اخر. دونك غنمشي للثالثه لا لتر، لا تروازيام لتر. هنا سي او يو، ولكن هنا سي او ال. وكيف تنعرفوا عندنا ال قبل من يو. Alors automatiquement je vais commencer par Colline. صافي. ومن موراها غندير cour. Donc cour, après fontaine, après galerie, jardin, marbre. Alors je m'évalue. Recopie seulement les mots que tu peux trouver écrits de la même manière dans le dictionnaire. Donc les ruines, vestiges, palais, visiter, rempart, la muraille, histoire. Alors les mots qu'on peut trouver écrits de la même manière dans le dictionnaire. Les ruines, non, ما غاديش نكتبوها لحقاش ما يمكنش نلقاو لي ruines مكتوبه هكا في الديكسيونير. Vestiges, oui, donc on va écrire vestiges. Palais, oui. Visiter, non. Pourquoi? Visiter, c'est un verbe ou le verbe هنا conjugué. وحنا normalement قلنا déjà بأن le verbe تيكون في alors قلنا هنا le verbe خصو يكون في l'infinitif. Passons maintenant à rempart. Oui, on va trouver la muraille. Non. Histoire, oui.